چیکار می‌کنین با این صدای قشنگ؟ واقعا که مقبول خواندین. خیلی زیاد تشکر از شما. سلامت باشین، تشکر. آهنگ بازخوانی استاد داوود سرخوشه که با تازگی آن رو خوانده دیگه، با خوبیا و شیرینیا از نوخ نمی‌رسه، بازم بازخوانی کردیم دیگه. خدا کنه که مورد پسند دوستا قرار بگیره. خیلی زیاد واقعا که خوش خواندین، خیلی زیاد تشکر از شما. دوستای عزیز سلام، امیدوار هستم که هر کجایی که هستین خوب و صحتمند باشین و لباس عافیت در تنشون باشه. دوستای عزیز، بازم شما رو خوش آمدید میگم در یک ویدیوی دیگه از یوتیوب چینل بامیان ژورنال و امروز خیلی خوشحال هستم که آقای محمد آرمان با خود داریم، مهمان برنامه ما هسته و امروز قرار است که با صدای گرم و دلنشینشان برنامه از ما را آغاز بکنن. لطف دارین، سلامت باشین. ما هم یک سلام خود خدمت دوستا و علاقمندای ساز و آواز، هنر شیرین هزارگی تقدیم کنم. خدا کنه هر جایی که هستن جور و صحتمند باشه، لباس عافیت به تن داشته باشه، کنار فامیل، دوستا و کسایی که مسافری هستن دیگه. قد از آهنگایی که البته چند دقیقه ما می‌خوانیم دیگه، در یاد وطن بفته و غم از دلش دور شنه دیگه. حتما. خوب دیگه می‌شنویم. سلامت باشین، بخیر باشین دیگه. آهنگا آهنگ دیگه محلی ما می‌خوانیم که از چی هست که فیروز نار خوانده، باز محلی ما می‌خوانیم باز. خدا کنه پسند شما رو بده. با احترام. صدای شما در دل کلگی چنگ می‌زنه. خیلی ممنون که بعد از ما آهنگ. سلامت باشین. تشکر از شما، تشکر از اینکه تا این دم مور تحمل کنین. چون بیننده عزیز، خدا کنه که دو پارچه آهنگ را که ما البته اجرا کردیم مورد پسند دوستای عزیز قرار بگیره. حتما قرار گرفته. خیلی صدای شما هم قشنگ است، بیننده ها حتما خوش آمده و صدای شما واقعا در دل کلگی چنگ می‌زنه. اگه یک پارچه آهنگ دیگه هم داشته باشین. سلامت باشین، لطف دارین، بخیر باشین. مشکل نیست، می‌خوام یک آهنگ دیگه را. بازخوانی ما آهنگا کلا بازخوانی میشه دیگه. میگه کجا ببینم رخ دلبری و یلاکی. من می‌خوام دیگه، خدا که مورد پسند دوستا قرار باشه. دل آدم موشه که بازم بگی بلده بخوان، ولی نه، زیاد خسته نمونیم شما را. تشکر آقای آرمان از اینکه وقت خور بلده از ما دادین. سلامت باشین، تشکر، لطف دارین دیگه. البته شرایطی که هست دیگه، ما تمرین چیزی نیست که تمرین کنیم دیگه، همونطور برابر میشه می‌خوانم دیگه. کم کاسی باشه، دوستای عزیز بزرگی خوب باشه دیگه. گرچند شرایط خراب است، ولی همی که دل شما زنده یک عالم ارزش داره. سلامت باشین. و تشکر از اینکه د لب بیننده های از ما لبخند هدیه کردین. تشکر. سلامت باشین، بخیر باشین. تشکر از شما که ما تا این دم تحمل کردین. خدا کنه که برنامه خوب و خوش بلده دوستای عزیز باشه و به خصوص او کسایی که دور از وطن است دیگه، د یاد موسیقی و فرهنگ آزرگی ما بفته، یک ذره غم از دلش دور شنه و یک لذت ببره دیگه. هر جای که است شاد و پیروز باشه دوستا، دعای ما همیسته دیگه، بخیر پیروز باشه. تشکر بسیار زیاد آقای آرمان. خیر باشه. خب دوستای عزیز، ای بود برنامه امروز از ما که در اینجا در پایان می‌رسه. امیدوار هستم که مورد پسند کلگی شما قرار گرفته باشه و تا برنامه دیگر الله نگهدارتان. خیلی زیاد تشکر.